ڪن جنازو نبوي حرم اندر ۾، منهنجو پڙهن جنازو پوء جنت البقيع ۾، مدفون ڪن جنازو. اها ٻاجهڙي پيو چاهي، ٻيو ڪو عمل ناهي، ڪمزور مون مسڪين ۾، منهنجا الله سائين، منهنجا الله سائين. منهنجو عرض هي گهائين، اها آرزو آ سيني ۾، منهنجو گهر بني مديني ۾، منهنجا. عرض ڪيو وڃي. سائين امام جعفر صادق دعا توهان ڪيو، او ڪرڙا ڏونگر ڪهه گهڻي، آئون چاڙهه مٿي چڙهندياس، منهنجو پيچ پنل سين، پيرين پنڌ ڪندياس، پيرن پنڌ ڇڏيو، ٽنگن سين ٽرندياس، ٽنگن ٽرڻ ڇڏيو، مان گوڏن سين گسڪندياس، گوڏن گسڪڻ ڇڏيو، مان چيلهه سين چرندياس، چيلهه چرڻ ڇڏيو، مان ته پٺن ڀر ليٽندياس، پٺن ليٽڻ ڇڏيو، مان سيني سين سرندياس، سيني سرڻ ڇڏيو، اکين سين ايندياس، ماڻهن ۾ ماڻهو ٿي گهر گهر ڳوليندياس، جانورن ۾ جانور ٿي ٺنگ ٺنگ ڳوليندياس، پکين ۾ پکي ٿي وڻ وڻ ووڙيندياس، پوء مليا ته ملندياس، نه ته گهوري جان محمد تان. نعري تڪبير، نعري رسالت، نعري تحقيق، نعري حيدري، نعري پير، تنهنجو پير منهنجو پير. پيارا مسلمان ڀائرو! مزي واري ڳالهه امام جعفر صادق ٿو فرمائي، مون کان جيڪا خدمت ٿي، هر مهيني شريفين جي مهمان جي ڪيم، مون کان موڪلائي پوء جڳڙو هلي ويو. ان سال منهنجو به ارادو هو حج جو. حج جو، مان به جڏهن اتي پهتس، سڀئي حج وارا احڪام پورا ڪري، هاڻي منيٰ ۾ آيس، منيٰ ۾ جتي حاجين قربانيون پئي ڪيون، اتي اچان، ڏسان ته ماڻهن جو ڪجهه ميڙاڪو لڳو پيو آهي. مون سمجهيو ڪو حادثو ٿيو آ، ڪو حاجي گذاري ويو آ يا بيمار ٿيو آ يا جهڳڙو ٿيو آ. ڪجهه ماڻهو هٽائي جي اندر وڃان، الله جي قدرت اهو جيڪو رستي ۾ مون کي جڏڙو مليو هو، ڏسان اهو ويٺو آهي. هن مون کي نه سڃاتو، مون هن کي سڃاتو. سوچيم ڏسان ڇا ٿو ڪري. ان ڇا ڪيو؟ هي ٻئي ٺوٺيون گڏ ڪري دعا گهرڻ شروع ڪيائين. اسان کي چيائين آمين چئو. ڪهڙي دعا گهريائين ته رب! هي سارا احڪام تو ڪرايا، هتي تو پهچايو، هاڻي مان اهڙي جاء تي پهتو آهيان، جتي حج جو رڪن قرباني ڪرڻي آ، حاجي قربانيون پيا ڪن، پر مون وٽ ڏوڪڙ ڪونهي، منهنجو کيسو خالي آ، منهنجا مالڪ مان ڇا ڪيان؟ اي منهنجا رب! مان چاهيان ٿو ته هيء منهنجي جان قرباني جي جاء تي قبول فرماء. پر سائين امام جعفر صادق ٿو فرمائي، وري روئي. ته رب، مولوي چون ٿا ته قرباني جي جانور ۾ عيب نه هجي. منهنجي سڄي جان عيبن مان ڀري پئي آ. بس جيهي آهيان جي تيهي ته به اباڻن جي آهيان. جيهي آهيان جي تيهي ته به اباڻن جي آهيان. ڪانه سري سانجهن ري ڪهڙي طرف ڪاهيان. سرتين لئه لطيف چئي، سرتين لئه سيد چئي، هاء هاء هٿڙا هڻان تن مارن جا ميان عمر آهن حرف گهڻا، تن مارن جا ميان عمر آهن حرف گهڻا. او جھانگيئڙن کي جيڪر اصلئون آئون نه ڄائي، تهمت منهن جي تن تي هوندن هدائي آئي. هاء هاء هن حالن سين. هاء هاء هن حالن سين او ڪيئن ويڙهي چيوڻ ووتن مارن جا ميان عمر آهن حرف گهڻا. سائين امير المومنين حضرت امام جعفر صادق ٿو فرمائي، امام جعفر صادق اسان آمين پئي چئي ۽ هن جو روح پرواز الله جي بارگاهه ۾ هن جو روح قبول ٿيو. رب ڪري ڏيکاريو ته منهنجا ابراهيم نبي ڪعبو ٺاهي ڇڏڻ تنهنجو ڪم آ، منهنجو گهر آ هن کي آباد ڪرڻ مان رب ڪريم.